ستو پيو آ. هت لک روپئي جو فائدو ٿئي ٿو. او بابا، او ابا. ڇا ٿي ڇورا ننڊ ڦٽائي ڇڏيئي؟ هڪڙو اهڙي ڳالهه آ، توکي لک روپئي جو فائدو ٿيندو. ته ننڊ ۾ آهين ڇا؟ نه، ننڊ ۾ نه آهيان. سچي ۾ لک روپئي جو فائدو آ؟ هائو. پوء ٻڌاء نه ڪهڙي ڳالهه آ، ٻڌاء نه. پهلي ٻڌائيندم نه. ها باقي ڇا؟ موبائل وٺي ڏي. موبائل؟ ڇورا موبائل ايتري عمر ۾ موبائل ڇا ڪندين؟ پوء پئسا به نه ملندئي، لک روپيو نه ملندو اهو. هيڏي آ ڇورا هيڏي بيهه نه ڇو يار تون ناراض ڇو ٿئين؟ تو ڇا ڪندين موبائل به وٺي ڏيان ڇو؟ ها موبائل وٺي. يعني جي لک روپئي جو فائدو نه ٿيو پوء ڏسجانء پنهنجا مزا. صحيح آ صحيح. موبائل وٺي ڏيانس ڀئي ملندو 5 10 هزار جو موبائل باقي 90,000 ته مانجا نه 5 10 هزار جو هن کي موبائل وٺي جان ڇڏيندم سائين باقي 10 90,000 ته مانجا ٿي ويندا نه سائين. ها هل هل تو موبائل وٺي. ها ها هل هل. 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 گراهڪ نه ٿو اچي گراهڪ اچي او اچي ويا اچي ويا ڪٿي آ گراهڪ ڪٿي آ. السلام او وڏا اسان پهرين وڏا. السلام عليڪم. وعليڪم السلام. السلام عليڪم دا. ڇا خوش ڪيئن ڪم آيو؟ يار موبائل وٺڻو آ. موبائل وٺڻو صحيح آ. پٽ هينئر ڪو سستو موبائل. سستو موبائل. ها هيڏا ننڍو مال آ نه. هيڏا 10,000. اهڙو لڌو ڇا ٿي موبائل ۾؟ مهانگائي آ مهانگائي. مهانگائي ڏس استاد مهانگائي ڏس نه ڇڙي هيئن هيئن ڪري ٿو. وڏي مهانگائي آ يار ڪجهه ڪيمرو چيڪ ڪر ڪيمرو. وڃو نه ته ٻئي دڪان ٻي جو فوٽو ڪڍي وٺون. ڪيمرو چيڪ ڪيمرو ڀلي ڀلو هجي. ڪيمرو چيڪ ڪر ڪيمرو چيڪ ڪر استاد. اڇا ته آئي فون وارو ڪيمرو ته. بس بس دي ته ڊرام نه هڻ. ڊرام نه هڻ. وڃو نه ڪنهن ٻئي دڪان تي وٺون وڃي. ها ٺيڪ 9000. 9 به وڏو آ 8 ڏيندومانءِ. نه 9000 پڪا. نه مان 8 ڏيندومانءِ ڏيڻو ٿي ڏي نه ته مان وڃان ئي. 9 يار. نه 8 پورا. ڏي ڀلا 8000 ڏي. ها هي وٺ 8000. 8000 ڏي. هي وٺ. ها ٻي ڪور ڏيانو ڇا؟ نه نه ڪور نه کپي. ڪور نه کپي. ڪيمرو صحيح آ. ڪيمرو آئي فون تي ته ڏسي وٺو آواز آواز ڏسي وٺو. هلو ڪال تي به آواز صحيح آ بس. صحيح آ نه فرسٽ ڪلاس آ نه. ڪڏهن ٻاهر هجون ٻاهر تي ڪال ڪنداسين ڪڏهن. ها ٺيڪ آ. ها هي وٺ پٽ هلو. هلو سائين هلو هلو. موبائل ملي ويو موبائل ملي ويو. اڇا ر موبائل ته ملي ويو هاڻي اها ڳالهه ته ٻڌاء نه ٻڌاء. سائيڪل وٺي ڏي. اڃا سائيڪل وٺي ڏيائين. هائو. سائيڪل موبائل ايڏي لالچ ايڏي لالچ چريو دماغ خراب ٿي. پئسا نه ملندي بس وٺ. ڇو ڀاء هيڏي بيهه نه يار لک روپئي جو فائدو ٿئي ٿو ها نه سائيڪل به ملندي جي 5 10 هزار جي موبائل 8000 ۾ وٺي آيو 5 10 هزار زياده کان زياده ڇا ٿيندا 20,000 تائين خرچو ايندو 80,000 ته مانجا نه 80,000 مانجا ٿيندا ڏيانس بس ڌيان ڇٽي ٿا. ادا هل هل توکي سائيڪل وٺي ڏيان پٽ هل سڪي لڌو پٽ وري. سائيڪل سستي سائيڪل اهڙي آفر توهان کي ڪڏهن نه ملندو سستي سائيڪل سستي آفر. سستي سائيڪل سستي سائيڪل اهڙي آفر ڪڏهن نه ملندو توهان کي سستي سائيڪل سستي سائيڪل سستي سائيڪل. السلام عليڪم. ڇا حال آ بچا خوش آ؟ اي ادا هي گهڻي ڏيندو سائيڪل؟ 15 15. 哎呦我的妈！ سستي آ. ادا هي ڏس هي ٽوٽي نوان اٿس هي 1000 وارو هي لڳل اٿس. ڇو ايڏي مهانگائي ڪرو ٿا يار؟ مهانگائي نه آهي يار هي واري هي ڏس گدي تي فوم ئي ناهي چڙهيل. ۽ اي اهڙي پڪي گدي توکي ڪڏهن نه ملندو. ڪٻاڙ سائيڪل ته 15,000 ۾ ٿو يار. يار اهڙي ڪڏهن سائيڪل توکي نه ملندو. هي گدي اهڙي مضبوط آ نه هن تي موٽي کان موٽو آدمي به ويهي سگهي ٿو. موٽي کان موٽو ويهي سگهي ٿو. موٽا آني ديگا تو. سڀني کان گهڻو موٽو تون بيٺو آهين. تمام موٽا. ادا تون ويهي ڏس به نه ڀنگ. يار هن کي ڇا ڏي بس 10,000 ڏنو ۽ سائيڪل مان کي ڏي. 10,000 نه لاسٽ لاسٽ 12,000. 12 نه 12 گهڻو. يار 12 ۾ نٿو مان کپي دڪان تي نه. وڃان نه مان اهي 5 ۾ وٺي اچان اهڙي بس تون بيٺو آهين سامهون مان توکي 10,000 ۾ وٺانس ٿو. يار اهڙو آهي يار لهي ٿو يار 12,000 ۾ سائيڪل لهي ٿو. وڏو 12,000 ۾ لهي ٿو هنو ڪٻاڙ ۾ ڏيکاري ٿو. 10,000 ڏيندو مئي ڳالهه ٿي سڌي بس. آهي 5. ها صحيح آهي 10,000. اڇا صحيح آهي بس دادا ڪا سائيڪل پٽ. ادا چاٻي ڏي نه. نه پهلي ڏسي چيڪ ڪري اچو. ها ها هينڊل جي چاٻي به اٿس. ها هينڊل جي چاٻي به ڏسي. ڪري سائيڪل. ادا سائيڪل ڀلي آ نه. ها سائيڪل. VIP. ڪوئي فالٽ وغيره؟ ڪجهه به نه اٿس. ڪجهه به نه اٿس. ڪجهه به نه. صحيح آهي نه؟ صحيح آهي، صحيح آهي، بلڪل. وري ڪوئي فالٽ وغيره نڪتو پوء ڏسجو ئي ڪونه اٿس. صحيح آهي. مان ته کڻي ڏسان. مگر نمبر ڏئي ڇڏ پنهنجو بس. نمبر لکو. صحيح آهي نه؟ صحيح آهي پٽ. بس هاڻي هي کولو نه اندر. هل پٽ هل. اها آهي پوء سائيڪل. پٽ هيڏي هيڏي آوي. هاڻي توکي مان موبائل ئي وٺي ڏني. سائيڪل چئي اها سائيڪل ئي وٺي ڏني. هاڻي ته ٻڌاء نه ڪهڙي ڳالهه آهي اها. اڃا گهڙي به کپئي. ڇو نه ڇتو ٿي ويو دماغ خراب ٿي ويو هر شيء تون چوين ٿو ڇو ڀلا ايڏو گهڙي ڏي نه گهڙي وٺي ڏي. اڃا گهڙي وٺي ڏئي. ها. ايڏي لالچ ايڏي پيو سان لالچ ڇو چيتو ٿيو دماغ خراب ٿي ويو. پئسا نه. اڙي يار تون هڪ هر ڳالهه ۾ ائين ڇو چوين ٿو يار توکي وٺي ڏيان بس گهڙي به گهڙي زياده کان زياده گهڙي 200 300 ايڏي مهانگي گهڙي وٺي ڪونهي 200 300 واري گهڙي بس وٺي ڏيانس ٿو. ٻيو ڇا ڪندو ٻيو بس صحيح آ گهڙي وٺي ڏيندومانس معنيٰ 10,000 جي آئي آ 8 جو هو 18,000 اهي باقي 200 300 جي گهڙي زياده کان زياده 500 هاڻي 18,500 باقي جا ته مانکي بچيا نه پئسا وڃانس وٺي ڏيانس هل پٽ هل تو گهڙي وٺي ڏيان. ها چاچو پٽ اچ هاڻي بس با تو گهڙي به وٺي ڏيندم. هاڻي ته ٻڌاء ڪهڙي ڳالهه آ، گهڙي وٺي ڏنم، موبائل وٺي ڏنم، سائيڪل وٺي ڏنم. مان امان کي ڏٺم ڪٻٽ ۾ لک روپيا هوندا. ڀيرا صبح کان تڏهن کان رلايو تو اهو لک روپيا مان پاڻ ڏنو هيو مان ٻچو رک. هيڏي ڏي موبائل هيڏي ڏي لا لا گهڙي نه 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 ڇا مانجو لک روپيا مان جو ڪوئي فائدي واري ڳالهه ڪندو هي ته زياده هو ٿئي ٿو مانکي ڏي مانکي ڏي موبائل هيڏي ڏي. ها سائيڪل ٿي ويو ڪٻاڙ هلا وڃي سائيڪل مان جو ڪوئي فائدي جي ڳالهه ڪندو هي پٽ ميا ڪلي وڃان وري موبائل ويچي اچان ٻيو ڇا موبائل ۽ گهڙي مان پاڻ پيندم ڇو گهڙي هجي پئي مان وٽ موبائل وڃان ويچي اچان مان جو ڪوئي فائدي جي ڳالهه آ لک روپيا جو فائدو ٿي مان وٺي ڏيان پٽ کي سامان عقل هنن جا ڏسي ٿو. 哎呦我的妈！